ما کوشش کنیں کہ نیشنل پارٹی ءِ مرکزی رہنما حاجی فدا حسین دشتی صاحب مئے گوما لائن ءِ سرا بہ بیت کہ ما آئی گوما گپ و تران کنیں اور اے کرا معلوم کنیں کہ یک ربالکارے جب اے پیم یک نیوز چینل ءَ دھمکی دنتے یا اے پیم آئی ءَ لیگل نوٹس راہ دیگ ءِ بیہار دنتے، گڑا ایشی ءِ اثر جندے بلوچستان سرکار ءِ سرا نہ کپی یا آئی ءِ کارکردگی ءِ سرا نہ کپیتے؟ السلام علیکم حاجی صاحب۔ وعلیکم السلام۔ حاجی صاحب، انچو کہ ما گندگئے، فرح عظیم صاحبہ ما بیہار دیگئے وش نیوز ءَ کہ شما منی خرچیانی بابت ءَ رپورٹ شما کنی، شما لیگل نوٹس را دیاں۔ اے پیم کسی صحافی ءَ یا یک نیوز چینل ءَ جو کہ واحد چینل ءَ بلوچستان ءَ جو ریپریزنٹ کا، آئی اے پیم دھمکی دے، گڑا اے بلوچستان سرکار وت نقصان نہ زیرگئے؟ نہ، بالکل شر کت من لائن ءَ زو، منا و سک افسوس بیتگا، من اے خبر اشکتا۔ جی۔ بچار بلوچستان اے یکی و بدقسمتی ایں کہ چوشیں نہ بیار ترجمان مقرر کاں۔ ما نی بلوچستان ءِ چیا گندگا ایں کہ ادا ہما مردم آرگ بیگا کہ آیان گوں سیاست ءَ ہچ وابستگی نے۔ جی۔ و آئی ءِ تکلیف ہمیش انت کہ تو جنین ہما نیوز ءَ را تو پدر کتا کہ بلوچستان ءِ شاہ خرچی پرچا کنگ ءَ، بلوچستان ءِ زراں بی بی ءَ ہمینچو مال مڈی واسطے ما و صحیح ہے نا۔ ما و آئی مال مڈیاں بھی صحیح ہیں، کئی دولت ءِ برتاں دزت آ ٹیم ایم پی اے بیت۔ نی جی۔ آ ٹیم ءِ دولتاں تو تیگاں بور تو بلوچستان ءِ ہمے وسائل ءِ سرا بلوچستان سیلاب زدگان ءَ تو رئے ہوٹلاں نندئے شاہ خرچی کنے و پدا وشہر دھمکی دئے و ما ترا نوٹس دیاں۔ افسوس کہ بلوچ اے یکے چینل ءِ بلوچستان ءَ ہمیشی چارگ بی، ہمیشی ءَ نی تو بند کنگ ءِ رند ءَ۔ و ترا تئی آروک، ما آئی ءَ را پیغام دیگ لوٹاں، تئی آروکاں بے شرم بہ بی کہ ترا را ای عہدہ داتا و تو وش چینل ءَ را دھمکی دیگ ءَ۔ افسوس ہے منا، مارا سک تکلیف ہے کہ ای وڑ، ای انداز ءَ میڈیا ءِ سرا ہزاروں پابندی پیسرا و وش سرا ای تو ای ڈرامہ ءَ کنے و وش سرا اگاں باندا چیئے بئے، ہر جاگہ بلوچ بچہ، ای کل خلیج ءَ چارگ بی، ایران ءَ چارگ بی، بلوچ تئی سرا انچو ری ایکٹ بکناں، گڑا تو بگو سرینہ ءَ بھی نشت نہ کنے انشاءاللہ۔ جی، دشتی صاحب، ترجمان یکے بگوشی کہ ما وتی ہمیچو دورہ کتگاں، ما ہمیچو جیسے اے ہوٹل، آ ہوٹل، اسلام آباد ءَ روگ آیگ، ایشی سرا سرکار ءِ یک روپئی بھی منی سرا خرچ نہ بوتا۔ اے ہبرے توکا شما چچو سمجھے صداقت ہستی؟ نہ، بالکل صداقت نے، بالکل صداقت نے، تئی روپیہ خرچ نہ بیتا۔ ای مخلوق پاگلیں، وسرا تئی بڈا کپتا، پیسرا زنا، پیسرا یک واقعہ ہے، او بیتا ریسنٹلی، آئی ثبوت، آ مرد وتی پیسے جمع کنگا نہ، سابق ترجمان واجہ شاہوانی صاحب۔ اے بلوچستان ءَ گوں زیادتیاں حدے ءَ کہ ہر کس کہ ادا ترجمان بی شاہ خرچی بکن و آئی ءَ تو حساب ءِ جستا کنے، آ کہ من ترا نوٹس دیاں۔ تو ترا وسائل ہا، ترا کوئٹہ ءَ لوگ ہا، تو پرچا ادا کائے ہوٹل ءَ چے کنے او تو ای موومنٹ تئی، او تو ادے ترجمان ہمدا بنند، ترا اسلام آباد ءَ چہ کار انت؟ جی، دشتی صاحب، ہما پریس کانفرنس ءَ کہ فرح صاحبہ جیسے پوائنٹ آؤٹ کنگ ءَ بوتا، ای توکا سرکار ءِ شاہ خرچیانی بابت ءَ گپ کنگ ءَ بوتگی، چونکہ بلوچستان ءَ نوں ہار ءِ آماچ ءَ، اے وہد ءَ مناسب لگی کہ یک وزیر اعلیٰ بروتی سردار عبدالکھیتران ای درو برونتی اور لیپ ٹاپس بہر و بانگ بکناں اور فوٹو سیشن بکناں، اے آیانی جو سیلاب زدگاناں آیانی زخمانی سرا نمک چھڑکگ نہیں؟ ہاں، بالکل۔ انی جب ما و ریسنٹلی ما چیمبر طرفا انی نصیر آباد ما لاتے ٹینٹ را داتا۔ ریسنٹلی میر کبیر محمد شہی شتگاں، اودا مردم دنیگا کپتگاں، آئیں جست کنوک نے، آ غریب گوشا ما کجا بریں، ادا درمیان آپ ہے، روڈ سائیڈا نشتگاں، نہ تمبوے آ، نہ چی آ، تو رے لیپ ٹاپ تقسیم کنے۔ جی، ای خدا را، ای بالکل۔ دشتی صاحب، ما لیپ ٹاپ بہر و بانگ کنگ ءِ، ٹیچرزانا بہر و بانگ کنگ ءِ خلاف نہیں۔ ما گوشی اے وہد نیاتا کہ انو سروزیر جیسے بہر و بانگ بکنتی۔ ایشی توکا گڑا وش نیوز ءِ چے غلطی بو، چے کوتاہی بو؟ ہچ کوتاہی نہیں، تو جنین چیزا را اجاگر کنگ ءَ، پیش دارگ لوٹے مخلوق ءَ را۔ آیاں تکلیف ہمیشی نا کہ تریٹ وش ءَ را کناں، آیانی بچہ گپ اشیں۔ گپ ءَ تو تچک کنے، ادا دوانا الزامات تو چے بنا۔ ادا تو سیدھا اے رپورٹنگ کنگ ءَ کہ بابا انی بلوچستان توکا اے صورتحال ءَ باید ایں ما کولتیگا کس لیپ ٹاپ ءِ خلاف نہ، ما گوشے بہ بی بلوچستان ءِ وسائل ءَ را ہما وقت ءَ ہما جنین چیز ءِ سرا خرچ بہ بی، انی آ بیچارہ بزگ ءَ مخلوق آیانی سرا خرچ بہ بی، بایدیں ہرچ وڑ بہ بی آ سیلاب زدگان ءَ مدد بہ بی فی الحال۔ جی دشتی صاحب، شما چی سمجھے بلوچستان ءَ کوئی انچیں قابل مردم نیست کہ بلوچستان ءِ توکا چہ یک ربالکارے اپوائنٹ کنگ بوتی، نہ کہ یک امپورٹڈ ربالکارے جو اچو گران کپگ ءَ حکومت ءَ؟ ما وا ہمے چیز تکلیف ہے نا۔ ما گوشاں ایشی آروک کیا نا، ایشانی بچا ہمے آروک نا، ما وہ اے گپے جانی، پدا ریپیٹ نہ کناں۔ منا وہ سک افسوس بی، ای سلیکٹڈ مخلوق ءَ را کجا چے سلیکٹ کناں، کجا چے پسند کناں، کجا چے انٹرویو کناں، کاراں تے بلوچستان سر مسلط کناں۔ ایشی گوستگیں 5 سال کارکردگی ءَ بی بی بگوشی، بی این پی عوامی ءَ، میر محمد علی ءَ ایشی را ایم پی اے کو، ایشی چے کارکردگی کو؟ کجام بجٹ ءَ دا آو خرچ کو؟ انگا میر صاحب ءِ زرانا دزت شو، منا ہسٹری یاد انت دنیگا۔ جی، باز باز منتوار۔ نیشنل پارٹی ءِ مرکزی راہشون حاجی فدا حسین دشتی مئے گوما گپ و تران کنگا بوتا۔ آ جو استی گوشگا بوتا کہ نیادی افسوسناک گپے کہ اے پیم وش نیوز ءِ چینل جو کہ بلوچستان ءِ یکے چینلے، آئی ءَ اے پیم بیہار بدے، اے چیز بلوچستان ءِ ربالکارا سوٹ نہ کنتے۔